ڏهن منٽن جو فضائل، ڏهن منٽن جو مصائب، 20 منٽ پورا ٿيندا. ان کان پوء ان جي ڪري ٿورڙو ئي ٽائيم جو ڪافي علماء سڳورا آهن، نعت خوان آهن، سڀني کي ونڊي ورهائي سائين ڏاڍو سهڻو ٽائيم سيٽ ڪري ڇڏيو آهي ۽ ٻيا لکندا آهن. سائين جي وري اهڙي ته سبحان الله ياداشت آهي جو باقاعدي زيرن زبرن سان ته هن نعت خوان کي گهڻو ٽائيم ڏيڻو آهي، هن مولوي کي گهڻو ٽائيم ڏيڻو آهي. ڏاڍا ته چئو سبحان الله. سبحان الله. صلي علي ڪريمنا صلي علي محمد. ادا مان ٿو پڙهان جيڪو سو سينگار ٻڌي ڇڏ. هي فضائل آ. مان ٿو پڙهان جيڪو سو سينگار ٻڌي ڇڏ. آهيان مان به حيدر جو حبدار ٻڌي ڇڏ. ٻڌ ته توکي ٻڌايان اڄ شان عليء جو. الله ڪيو آهي مٿي مان عليء جو. هٿ مٿي کڻي سبحان الله. سائين بسم الله. سائين جن جو حڪم ٿيو آهي ته اهو وري ورائي پڙهه. واه سائين اسد الله بادشاهه. مان ٿو پڙهان، هيڏي توجه ڏجانء، سڄي زندگي محفل ياد ڪندين، منٽ 20. مان ٿو پڙهان جيڪو سو سينگار ٻڌي ڇڏ، آهيان مان به حيدر جو حبدار ٻڌي ڇڏ. هيڏي ڏس، ٻڌ ته توکي ٻڌايان اڄ شان عليء جو، الله ڪيو آهي مٿي مان عليء جو، جبرائيل تي به وڏو ٿئي احسان عليء جو. واه واه سبحان الله واه واه. سائين بسم الله بسم الله جبرائيل تي به وڏو ٿئي احسان عليء جو، مڃي پيو ڏسي نشان عليء جو، ادا تخت ڇڏي قمبر ٿيو دربان عليء جو. اڄ توکي سڀ ويهن منٽن ۾ ڏسي ٿو وڃان. تخت ڇڏي قمبر ٿيو دربان عليء جو، ڪربلا ۾ گهر ٿيو قربان عليء جو. ماشاء الله ماشاء الله بسم الله سائين قبلا ڏاڍو سهڻو ٿو شعر اڄ ٻڌايائين. هيڏي خيال ڪجانء دين ساڻ دلربا جو پيار ٻڌي ڇڏ، مان ٿو پڙهان جيڪو سو سينگار ٻڌي ڇڏ، آهيان مان به حيدر جو حبدار ٻڌي ڇڏ. هي پوء وري اڳتي وڌون ته ڇا ٿيندو؟ خيبر وارو کٽيل قلعو ڪوٽ عليء جو. جيستائين توجه نه ڏيندين تيستائين اڳتي محفل نه پڙهندس. ڏاڍيان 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 اڄ توهان جو ۽ سائونڊ جو مقابلو آ، ڏسان ته ڪير ٿو ماري وڃي. خيبر وارو کٽيل قلعو ڪوٽ عليء جو، مانگر جو به چکيل اٿئي چوٽ عليء جو. مانگر جو به چکيل اٿئي چوٽ عليء جو، ننڍڙو وڏو ٻچو و اڻ موٽ عليء جو. ڪربلا قاسم ڏسو گهوٽ عليء جو، جنت ويندو. هيڏي ڏسجانء بابا سائين، هي توجه ته ڏجانء سائين شبير شاهه بادشاهه، هيڏي ڏس جنت ويندو اهو جنهن تي نوٽ عليء جو. واه واه نعري حيدري. نه هنيئي نعرو جيڪو مان چاهيان ٿو، جيڪو سالئون سال هڻندو آهيان اهو نعرو نه هنيو اٿئي. نعري حيدري. اجازت ملي ته مان ٻيهر پڙهان. شاباس. خيبر والو خيبر وارو کٽيل قلعو ڪوٽ عليء جو، مانگر جو به چٿيل اٿئي. هي ڏس مانگر جو به چٿيل اٿئي، مانگر جو به چٿيل اٿئي چوٽ عليء جو، ننڍڙو وڏو ٻچو اڻ موٽ عليء جو. ماشاء الله ڪربلا قاسم ڏسو گهوٽ وليء جو، جنت ويندو سائين جنت ويندو اهو جنهن تي نوٽ وليء جو، نبي برادر اٿئي سڳو سئوٽ عليء جو، علي نبيء ۾ نه وٿي وار ٻڌي ڇڏي، مان ٿو پڙهان جنهن ڪو سو سينگار ٻڌي ڇڏي، يار آهيان مان به حيدر جو حبدار ٻڌي ڇڏي. واه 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 واه. سائين. ماشاءالله اچ ته ويهي. سائين شبير شهباز صاحب. سائين فياض شهباز صاحب. سائين فياض شهباز صاحب. اچ ته ويهي ڀورل ڪيون بات علي جي. الله ڪئي آهي اچي ذات علي جي. مون کي به سائين ڏنل اٿئي ڏات علي جي. تون به تن من ۾ رکو تات علي جي. ڳاء ڀلي نينهن سان پيو نعت علي جي. ٻڌجانء مولا ڪندو نائين محرم جي صدقي مولا ڪندو مولا ڪندو ٿيندي ملاقات علي جي. هٿ مٿي کڻي چئو آمين. جنهن کي علي عليه السلام سان ملاقات جو شوق هجي اهو ٻئي هٿ مٿي کڻي. شاباس رڪارڊ وارا رڪارڊ ڪري وٺ. ٻڌجانء اچ ته ويهي ڀورل ڪيون. اچ ته ويهي ڀورل ڪيون بات عليء جي. الله ڪئي آهي اچي ذات عليء جي. مون کي به سائين ڏنل اٿي ڏات عليء جي. تون به تن من ۾ رکو تات عليء جي. ڳاء ڀلي نينهن سان پيو نعت عليء جي. مولا ڪندو ٿيندي ملاقات عليء جي. اهو آهي بابا ديري وارا اهو آهي توسان اقرار ٻڌي ڇڏ. مان ٿو پڙهان جيڪو سو سينگار ٻڌي ڇڏ. آهيان مان به حيدر جو حبدار ٻڌي ڇڏ. ڀلي ڪو ڪيئن چوي ڪو ڪيئن چوي. هي غلام ٻچن سنگت سورو سارو عليء جو. برابر ننگيء وارو ٻڌل گهارو عليء جو. الله جو محبوب نبي پيارو عليء جو. جيڪو آهي نبيء جو سو يارو عليء جو. سبحان الله سبحان الله سبحان الله ماشاء الله توجه ڪجانء. او بچڙي وال هر هڪ کوهه جو خيال رکجانء متان پاڪ زمزم نير هجئي. هر پياسيء کي پاڻي پيار، متان اصغر صغير هجئي. هر هڪ کوهه جو خيال رکجانء او ٻچڙي وال. هر هڪ کوهه جو خيال رک، متان پاڪ زمزم نير هجئي. هر پياسيء کي پاڻي پيار، متان اصغر صغير هجئي. هر مظلوم تي رحم ڪجانء، متان شير ۽ شبير هجئي. هر پير فقير the عزت ڪجانء، متان دادلو دستگير هجئي. ڪيريلي ۾ چئي منگي فقير، هر مجلس جو ادب ڪجانء، متان مجلس ۾ مديني جو مير هجئي. الله سائين تنهنجو پر پير صغير ها سائين پير صغير علي اصغر نو هيء ته رباعي ٻڌي وٺ پير صغير. علي اصغر نو آڻ باب حسينڻ چايا، آڻ ڪي يزيد the لشڪر آڏو فائق ايوين فرمايا ته ڏيو گلاس پاڻي دا ميڏا اصغر سخت اڃايا، آکي بوند نه ڏيسون هڪ پاڻي the, ساڪون ابن زياد منايا، اتني تائين هڪ حرمل نالي جنهن تير ڪتي اڇلايا، لڳا صغير the ڳلي يارو، جنهن صدما سخت رسايا، جھولي پاڪ حسين the يارو، جو گل معصوم ڪمايا، ڪيا حالت هوندي اوه ويلي، جنهن ويلي واپس حسين وايا. حسين آکيا، تساں صبر کرو جو ایویں ہاں رب دا رایا، کربل دے میدان اندر کیݙا ستم سید سہایا، علی بخشا ہووے حیف انہاں نوں جنہاں منگوا تے مروایا، پر شہیدن جے متھاں روندو۔ الله. ٻڌجانء، تون ڇا ٿو روئين، مان ڇا ٿو روئان، اسان ڇا ڪيو آ؟ شهيدن جي مٿان روئندو محمد مصطفيٰ آيو، اما بتول روئندي آئي، علي المرتضيٰ آيو، رسول الله جنهن تي مينهن جون ڪڻيون نه سهندو هو، کڻي خنجر مٺائون، الله کڻي خنجر مٿان ان جي شمر بي حيا آيو، غضب آهي عجب هي ٿو وڏو ڏاڍي لڳي دادن ته ناحق خون سيد جي مئون هٿ امت کي آيو ڇايو حسين زنده باد حسين زنده باد حسين زنده چئي وٺو چئي وٺو چئي وٺو حسين زنده باد حسين زنده باد حسين زنده باد حسين زنده باد.